السلام عليكم ورحمة الله. عليكم السلام ورحمة الله وبركاته. طيب احنا ان شاء الله هنبدأ الساعة 8 بالضبط. نرحب طبعا بالدكتور عمر الخطيب استشاري الأطفال حديث الولادة بمدينة الملك فهد الطبية في الرياض. هيكلمنا النهاردة ان شاء الله عن موضوع البي دي اي. طبعا نحب نشكره جدا اللي هو وافق اللي هو يدينا المحاضرة دي. بس ان شاء الله اليوم التوبيك شيق جدا باذن الله، وباذن الله هيكون في استفاده، يعني الغرض ان يكون في استفاده، يعني تغير المانجمنت، يعني يكون في ايش، مش مجرد ان بتعلم بعرف something new خلاص، لا something that may change my practice. هذا هو الهدف. الهدف ليس انه الواحد يسوي show off وبايوكيمستري واشياء زي كده مثلا وفيسيولوجي، نو no. الهدف انه احنا نغير المانجمنت ان شاء الله تعالى باذن الله. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على اشرف المرسلين سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين. I want first to thank Dr. محمد عبد العاطي for offering me the opportunity to talk about the PDA اللي هي البيتنت داكتس ارتريوزس ان ذا نيونيت. And I will start with introducing myself. I'm a consultant neonatologist working currently في السعودية في King Fahad Medical City. أنا نصفي مصري من خلال الوالدة ونصفي أردني من خلال الوالد. I'm also Canadian. I have finished my training يعني في كندا for 8 years. So I did I graduated من جامعة القاهرة سنة 2002. ثم I did my pediatric residency في الجامعة الأردنية في عمان. I also did pediatric residency part of the residency يعني كانت في Halifax في نوفا سكوشيا كندا. And then moved to Manitoba, did neonatology fellowship, and then moved to Toronto, did teen echo, هي targeted neonatal echocardiography fellowship in the Sick Kids Hospital in Toronto. And I did work as a staff neonatologist in Toronto لغاية تقريبا بداية 2016 when I moved للسعودية لأنه عندي أولاد and I really preferred إني that's another topic يعني but I preferred إن أربي أولاد في Middle East. That's the يعني summary of the reason I'm here يعني. So the topic today هو عن ال patent ductus arteriosus. إيش هي ال PDA and what should we do with it, because anyone you know, practicing neonatology is basically dealing with PDAs, especially for small preterm babies, especially in the first couple of weeks or 3 weeks of life. So it's very common. And really, as Dr. Muhammad Abdul Ati, you know, very nicely showed in the invitation, he, you know, Surat Noor al-Sharif, Mumathir Noor al-Sharif, he doesn't even know what to do. Should I treat them? Should not I treat? What should I do, right? So it's a very common يعني, dilemma. So the objectives of this presentation is first, and I will show a couple case presentations, يعني, very short. And then I will talk briefly on the anatomy and the physiology of the PDA. Because if you don't know the anatomy and you don't know the physiology, there is no point of knowing the treatment. يعني, it lazim to be aware of these basics. I will talk about timing of closure and mechanism of closure, how does it close يعني physiologically, and I will talk about complications associated with PDA. I will talk about management of PDA, and I will talk about some you know take home messages at the end, and then maybe 15 minutes for the questions. The first case scenario is a very common you know case scenario for any physician working in the NICU. This is a 27-weeker, 850 grams male, has RDS and was given surfactant once. His mom is Gravita 2 para 1. She's 29 years old. She underwent C-section because of PET, the preeclampsia of pregnancy. And on day 6 of life, baby still intubated and has a murmur. Has an audible murmur. So, فتطلب له طبعا يعني you know يعني baseline أي
يونيت عنده significant murmur and في أي hemodynamic kind of you know concerns then you ask for an echo. طبعا بافتراض إنه المكان اللي أنت فيه فيه echo تمام. فالإيكو بيان فيه large PDA with a left to right shunt left atrium to the aorta ratio was 1.7 so slightly big. إحنا أكثر من 1.5 بنعتبرها بنعتبرها بنعتبر left atrium dilated شوي. البيبي كان feeding 1 ml every 2 hours and his FI2 was 33%, his blood pressure was 46/18 فكان في wide pulse pressure. The mean blood pressure was 26 which is you know borderline for a 27 weeker عمره 6 أيام. The urine output bar the borderline 1.5 mL per kilo per hour. And so the question was to leave the PDA or treat it. So that's the question, you know, it's very common scenario in the NICU. And if you bring in 10 neonatologists and ask them about this case, probably 5 of them will treat and 5 will not treat. And if you ask the people who treat why they won't know, and if you ask the people who don't treat, probably they won't know. I tell you, تمام. So it's a very common scenario. وليش بعالج أو ليش مش بعالج هذا فعلا في كتير personal preference فيه. طيب. The second case scenario, 24 weeker, slightly younger, very small baby, 590 grams, نص كيلو. His mother is 30 years old, primary gravida. She got antenatal steroids twice, 24 hours before birth. She underwent preterm labor and delivery. The baby was served and was intubated and ventilated. And so the question would be, should you give endomethacin prophylaxis for this baby? Yes or no? Again, you bring in 10 neonatologists and you ask them this question and 5 of them will probably say yes and 5 will say probably no. And again, nobody exactly knows why or how. So it is a dilemma. It is a real dilemma. Tamam? Okay. Now, this is a short clip showing the anatomy of the PDA. Now, this basically, you know, everybody knows the left atrium, the left ventricle, right atrium. Those are the four chambers of the heart. Pulmonary artery rises from the right ventricle and the aorta rises from the left ventricle. And the PDA or the ductus arteriolus is basically connecting the two big arteries. Now, it's normally in the neonate, it's shunting left to right. والسبب في ذلك هو أن systemic blood pressure is normally higher than the pulmonary blood pressure. The normal physiology of the ductus arteriosus is that it closes within either hours or days after birth. If it stays open, then we call it patent ductus arteriosus. So patent معناها مفتوحة. Ductus arteriosus هو a description for this channel, especially in the fetal life. So in the fetal life, you don't say PDA, you say just DA, ductus arteriosus. If it stays open after birth for a while, then you say, okay, now this is a PDA. Now, this is also another clip showing how it appears on the echo. في حاجة اسمها the PDA view. If you put a probe in the PDA view, هتشوف the blood flow في الأورطة. Now this is in the pulmonary artery, but the initial one was in the aorta. And you see then the PDA زي السرسوب كده ماشي بعكس اتجاه إيش البلد. طبعا for people who love echo, أي حاجة blue في الإيكو معناها إنه البلد moving away. احفظوها BART, BART. So blue is away and red is towards. حلو. فبارت بارت معناها إنه when the blood is blue, it's moving away from the probe, and when it's red, it's moving towards the probe. So you put here, you see blood, okay, هنا لونه أزرق. So this is the normal direction of the blood. And then you see this kind of turbulence هنا towards the probe. So this is the PDA. And it's left to right, left to right. لأنه هذا bifurcation of the pulmonary. طبعا you might say, oh, Dr. Omar, this is too difficult for us to learn. I'm not here to teach you echo principles. I'm just telling you that it's fairly easy to diagnose the presence of PDA if anyone is interested. You know, you need just to know the PDA window, you need to know the direction of blood, and if you see the blood coming towards the probe while it should not be towards the probe, then there is a PDA. The more the turbulence means it's closing PDA, less turbulence means it's larger PDA. ولذلك احنا لما نسمعها في المرمر كل ما المرمر تكون اعلى معناها بدأت تقفل. كل ما المرمر تكون مش مسموعة أو واطية معناها it's wide open. ف loud murmurs don't indicate
severity for PDA. طب تعالوا نتكلم على الفيتال والايش والنيونيتال سيركيليشن عشان نفهم اهميه or the role of PDA. Now, in the fetal circulation, in the fetal stage, اللي هي on the left-hand side of your screen. Yeah, this one. تمام؟ The oxygenation of blood happens in the placenta. حلو؟ فالvenous blood هو oxygenated red. هذا umbilical venous. Umbilical venous. يروح لغاية الIVC and then يدخل في الright atrium. من الright atrium, جزء من الدم بينزل على الright ventricle. جزء من الدم بيروح through الفورامين اوفالي الى الليفت اتريوم. تمام؟ هاي مهمة جدا. ليش مهمة جدا؟ لانه لو الفورامين اوفالي مقفول معناها انه الدم اللي في الاورطة pre ductal يعني قبل الدكتس ارتريوزس is not oxygenated. تمام؟ لانه احنا عارفين ان pre ductal circulation is supplying the brain. اهم حاجة في الفيتس هي البرين. So the foramen ovale allows انه الoxygenated blood يروح من ال right atrium الى left atrium, ينزل في left ventricle, يطلع في الاورطة and then goes through the carotids للبرين. Goes through the carotids للبرين. هنا شايفين الductus arteriosus هنا في المكان هذا. البرين قبل الductus arteriosus. قبل الductus arteriosus. ف if you close the PFO in the fetal life, the brain will not get any oxygenated blood. So that is the function of the PFO. مهمة جدا. تمام؟ طيب the other part of the blood اللي هو الأكسجينيتد بينزل تحت على الرايت فينتريكل, بيطلع في البالمونري أرتري and then goes في البالمونري أرتري, يواجه مقاومة عالية جدا في اللانكس. يواجه مقاومة عالية جدا في اللانكس, فيعتبر طريق اللانكس closed, مقفول عليه. فإيش وين يروح؟ يروح in a right to left direction, يعني من البالمونري أرتري إلى الأورطة, في ما يسمى بالpost ductal circulation. إذا مهمة هذا الدم اللي جاي من الرايت فينتريكل إنه بيروح للpost ductal circulation, والدم اللي جاي من البري ductal part اللي هو من PFO جاي, هذا بيروح للإيش؟ للبرين. تمام؟ So this is the normal physiology in the fetus. So remember, in the fetus, it is always right to left. ليش؟ لأنه pulmonary circulation pressure is higher than the systemic circulation. ليش أعلى؟ ليش في pulmonary artery ضغط عالي؟ ضغط الدم عالي؟ أولاً لأن lungs are closed, ما فيش فيها air, ما فيش فيها distension, so it's basically closed. So very high pulmonary vascular resistance. This will create high pulmonary pressure. والسبب الثاني إنه ال placenta is a low pressure circuit. So basically the aorta when goes to the placenta, back to the placenta, it's low pressure. إيش اللي بيحصل عند الولادة؟ You are clamping the cord. So when you clamp the cord in this mouse here, so بتحرك الماوس فين؟ بتعمل clamping the cord, فبتعلي systemic circulation, فيصبح systemic circulation أعلى من pulmonary circulation, ولذلك يحدث انعكاس في اتجاه blood flow in the ductus arteriosus. So سببين بيخلوا الدم يروح من right to left, إنه high pulmonary pressure in the fetus and low systemic pressure in the fetus. تمام؟ أظن الأمور بإذن الله في الفيتس واضحة جدا. Now, in the fetal life, بيتولد البيبي فبنعمل clamping. طعنا كسرنا هذا الحاجز. فإيش؟ فرفعنا systemic blood pressure. هذا الأحمر. وفتحنا lungs. كيف فتحنا lungs؟ By the first cry. البيبي يبكي. بيبي يبكي. لما البيبي يبكي يدخل الهواء في الرئة. فيعمل إيش؟ distension of the رئة. هذا distension دخول الهواء يسحب الدم لسببين. أولاً سحب physical اللي هو negative pressure in the chest. ثانيا dilatation of the pulmonary arterioles because of the increasing PO2. Because of the increasing PO2. كل حاجة تقريبا ليها سببين هنا. هبوط الضغط في pulmonary side of the circulation وارتفاع الضغط في systemic side of the circulation يؤدي إلى انعكاس اتجاه الدم هنا. فإيش؟ فأصبح الطفل بيعمل oxygenation مسؤول عن نفسه خلاص. ما فيش أم الآن, ما فيش placenta. عملنا clamping وفصلنا البيبي عن أمه. فإيش؟ فيطلع الدم, أو عفواً خلينا نقول يرجع الدم من الجسم, ينزل على الرايت فينتريكل. طبعاً الفورامين أوفالي يبدأ يسكر أو يقفل, ينزل في الرايت فينتريكل, يروح على البالمونري أرتري, يتفرع, يلاقي هنا حلو جداً الضغط واطي وحلو وجميل, يروح يسوي oxygenation, ثم يعود عبر البالمونري فينز إلى الليفت أتريوم, ثم ينزل إلى الليفت فينتريكل, ثم
up in the aorta. فيصبح الضغط هنا ايش في الاورطة اعلى, السيستميك بريشر اعلى من البلمونري. فاذا كان في داكتس, بافتراض ان في داكتس, فيصبح اتجاه فيها ليفت تو رايت. طبعا لما يحصل لها اوبليتريشن او فايبروسيس ساعتها يسموها ليجامنتم ارتيريوزم شون ان ذيس بيكتشر. تمام. So that's the physiology. I hope everyone is now understanding the physiology and the anatomy of the ductus arterios and why it's there. إيش معنى كلمة pre-ductal؟ إيش معنى كلمة post-ductal اللي إحنا دائما نسمعها في الراوندز؟ ولما يكون البيبي عنده PPHN ليش بيهمنا؟ إحنا يعني غرض المحاضرة هاي مش PPHN, لكن غرضها نعرف إيش direction of the of the shunt. طبعا في برضو anatomical consideration وهو the proximity of the ductus to the recurrent laryngeal nerve. Recurrent, ولذلك لو عملنا عملية عشان نعمل ligation في احتمالية يحصل injury ويحصل بعد كده hoarseness of voice or stridor if you cause injury to the RLN. So that's the anatomical consideration. ايش recurrent laryngeal nerve. تمام يا جماعة. We already talked about the blood flow through the patent ductus arteriosus. And let's talk about some closure rates. Some closure rates. in the term baby, the functional closure بيحصل قبل 72 ساعة. طبعا 72 as a max يعني, لأن معظمهم closed by 24 hours. طبعا احنا بتكلم على term healthy baby. تمام؟ فبيحصل functional closure. ايش يعني functional closure؟ يعني contraction of the smooth muscle. لسه ما حصلش fibrosis. لسه مش anatomical closure. It's just physiological closure أو functional closure. في preterm babies يختلف. كل ما تكون preterm أكتر, كل ما تاخد وقت أطول عشان to close, عشان تسكر. 10% مثلا من infants born ما بين 30 إلى 37 أسبوع بتكون مفتوحة على 4 أيام. يعني if you echo babies born between 30 to 37 weeks 90% يكون قفل قبل 4 ايام, 10% يكون لسه مفتوحين. طب تعال قارن بينهم وبين ال 25 29 اسبوع, هتلاقي 80% لسه ما زالت مفتوحه على 4 ايام if you are born between 25 to 29 weeks, وينزل الرقم شويه ل 65%. if you are even more preterm يعني اصغر شويه من 23 24 اسبوع, 90% بتكون ما زالت مفتوحه على 4 ايام if you echo them at 4 ايام, و 87% شايف يعني على عمر الاسبوع 80, the majority 87% of those 23 and 24 weekers are still open. So it's a significant finding. It's a significant thing. You are not talking about something that يعني closes by on its own كده خلاص. لا, we need to do something, right? So it's a PDA. بيعمل مشاكل. So it's something to keep in mind. So closes without treatment in infants أكثر من 28 أسبوع عموما يعني without any treatment 73%, and in 94% of babies born أكثر من 1000 gram. This is a study by Kleiman. By the way, any time you see Kleiman, this guy, كل الريسيرش تبعه على البي دي اي, هي ذا بي دي اي جورو. اف ذير از سمثينج لايك ذات هي از ذا بي دي اي مونستر جاد. استغفر الله, يعني مش جاد يعني, لكن قصدي هي از ذا بي دي اي بيرسون اون ايرث. تمام. فهي اند ذا موست ريسنت ستدي اون بي دي اي اكشوالي ببلشد ذيس مانث من اسبوعين. ات واز ان ار سي تي. اتس ا بيوتيفول ار سي تي. سو اي ويل توك اباوت ذات ان شاء الله تورز ذا اند اوف ذا lecture يعني. لكن بصفة عامة the take home message from this slide هي انه term infants ال incidence of closure اعلى من preterm infants. Preterm infants is associated with PDA. تمام. كيف تغلق PDA؟ How does it close؟ مش انت اللي تغلقها, هي كيف تغلق نفسها. How does it spontaneous close؟ حاجتين, two things. Oxygen will close it, and stopping of prostaglandin. طب ليش احنا بنقول stopping of prostaglandin؟ لانه في placental circulating prostaglandin in the fetal life. اول ما تعمل clamping للumbilical cord ايش يحصل؟ يحصل drop في البروستاجلاندين. ف in the fetal life البروستاجلاندين من البلاسينتا واللو oxygen tension الموجود في طبعا اللو بي او 2 في الفيتس. هذا من الاشياء المثيره جدا سبحان الله يعني. if you think about it, I have thought about it very deeply يعني. البيبي يعني while he is a fetus his PO2 is in the 50s to 60s. تخيل. While after birth you don't accept that. يعني إذا تعمل pulse oximetry للبيبي وهو في بطن أمه هتلاقي بيقرأ في الستينيات, ممكن يقرأ في الخمسينيات. طبعا في فرق بين PO2 pulse oximetry, بس خلينا نقول أنهم متقابلين يعني أو متشابهين نوعا ما. So if you do pulse oximetry for a fetus it will be low. Now if you do it for a baby you do not accept below 90. All of a sudden, you do not accept below 90. طب إيش السبب؟ ليش إحنا فجأة بعد الولادة
خايفين على البيبي، يعني ايش اللي حصل؟ يعني يقول لك هايبوكسيا وايتيز وكذا. ات از هايبوكسيا اند ات از كونسرنينج، بس ليه؟ يعني ايش السبب انه البيبي كان والله مبسوط في بطن امه بيسبح في بحر من الهايبوكسيا، هي ستاتينج 50s اند 60s ونو بروبلم، بس اول ما ينولد وبعد كذا ساعه نقول لا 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 بيبي از دي ستاتينج هيز 80. طب هو من شويه يا جماعه كان 50. ايش اللي صار؟ تفسير هذا الموضوع هو كالاتي. اولا oxygenation postnatal بيحصل مش passive، بيحصل active، بيحصل في اللنج. فإذا أنت هتقبل low saturation، the low saturation is associated with constriction of the pulmonary arterioles، يعني بيرتفع pulmonary vascular resistance. كل ما تعمل هايبوكسيا كل ما يرتفع PVR، هايبوكسيا PVR ترتفع اللي هي pulmonary vascular resistance. فإيش؟ فالافتر لود على الرايت فنتركل يزيد. لما يزيد الافتر لود على الرايت فنتركل يقل الكارديك اوتبوت، تمام؟ العكس بيحصل في الفيتال لايف، it's passive oxygenation. مطلوب من اللنجز انها تكون high resistance، مطلوب، ولذلك الفيتال normal saturation is low. هذا هو السبب انه هي low، انه مطلوب انها يكون high resistance so that the blood shunts through the PDA and to supply. تخيل انت انه ال pulmonary vascular resistance في الفيتاس كانت منخفضة، ها؟ ما راح يحصل شنط right to left، وما راح يحصل سبلاي للفيتال بادي، سبحان الله العظيم. فمطلوب ان البولمر فاسكر ريزيستنس في الفيتس تكون عاليه، ومطلوب انها تكون منخفضه بعد الولاده. فحكمه ربانيه، ولذلك موضوع انه البولس اوكسيمتري فور فيتس از فيسيولوجيكالي ماتش لوور ذان البولس اوكسيمتري اوف ا نيونيت. المساله مش مساله برين، يس ات داز افكت ذا برين اندايركتلي. يعني لما يقول لك دي سات هتاثر على مخه، لا يا جماعه، يعني خلينا كده نفهمها ونكون في مور فيسيولوجيكال. حلو، الدي سات مش هياثر على مخه بكل بساطه، لانه في الفيتس هو كان اوريدي ساتنج 50 و60، طب ما هو مخه كويس ما حصلش معاه مشكله. هياثر على مخه يس اندايركتلي اف ات بيرزيستس اند ذا رايت فنتريكل داز نوت بامب انف بلاد، so the flow will be less to the brain and the brain will get affected. So it's not just the saturation, it's about the cardiac output, it's about the blood flow to the brain. فخلينا كده شطار ونفهم ليش الفيسيولوجي of the hypoxia or of the desaturation. I hope this is clear. فايش سبب انها بتكلود اذا PDA؟ انقطع السبلاي of the prostaglandin اللي كان جاي لها من البلاسينتا. تذكر انك if you want to keep the ductus open، عشان واحد مثلا بيبي عنده congenital heart disease او بيبي عنده transposition of the great arteries، حلو، you want to keep it open so you start him on prostaglandin. تمام، prostaglandin. ف الفيتاس اوريدي عايش في بحر من البروستاجلاندين. This prostaglandin keeps it open naturally من رب العزة، من الله عز وجل. So البروستاجلاندين ينقطع من البلاسينتا بعد الولادة، الأكسجين يبدأ يتحسن بعد الولادة، فتبدأ الدكتس to close. So after delivery PO2 rises rapid muscular constriction. طبعا العبارة اللي لونها أزرق هنا، الجماعة اللي بيحطوا UAC، you remember when you put a UAC، حط UAC، ايش اللي بيحصل لو البيبي is well oxygenated؟ تلاقي الارتري constricted كده، تلاقيه ايش؟ ماسك، بدأ يمسك، بدأ يبقى أصعب. لو حاولت تحط الـ UIC أول ما البيبي انولد ولسه not well oxygenated هتلاقيه أسهل، تلاقي الارتري لسه relaxed شوية. فسبحان الله الـ oxygenated blood بيعمل constriction، فهذا سبب نفس الشيء constriction. Intense contraction بيعمل اسكيميا بعد شويه وبيعمل نيكروسيس اند ذن فايبروسيس اند سو اون. سو ذاتس هاو ات كلوزز. اي هوب ذا كلوزر ميكانيزم از كلير. طيب ايش السبب ان بيتاخر كلوزر في البري تيرم انفانتس؟ اظن انت لو فكرت مع نفسك بدون ما تشوف السلايد هاي راح تعرف. اف يو سي ذا سلايد ذن يو ويل نو السبب، او حتى سوري وذاوت ايفن سينج ذا سلايد. تمام، سو البري تيرم داكتال تيشو عنده ليس اوكسجين سنسيتيفيتي، تمام، بتعطيه أكسجين but his muscles are less sensitive، وعنده more prostaglandin sensitivity، ولذلك بيتأخر ال ductal closure. بعكس term infants، term infants mature muscle it has more sensitivity للأكسجين وعندها less sensitivity للبروستاجلاندين. And also there is no sufficient hypoxia in the ductal tissue فالanatomical closure will not occur. يعني حتى لو كانت constricted شوية بدأ يقفل شوية، الanatomical closure مش عايز يحصل، لأن الanatomical يعتمد على ischemia، لازم يحصل ischemia في الايش؟ في الductus arteriosus عشان يحصل فيها fibrosis or obliteration. So does it have associations? I think everybody knows that baby has large hemodynamically significant PDA.
هتلاقي عنده feeding intolerance, he's more at risk of neck, هتلاقي عنده metabolic acidosis, ممكن even renal failure or renal impairment أو oliguria, IVH definitely, pulmonary hemorrhage أكيد, chronic lung disease in the future طبعا, mortality بتزيد yes, so yes, so is it يعني associated with bad outcome? It is associated. The author of this study is Patrick McNamara. He is my mentor and teacher for St. Kitts Hospital. He has moved from Toronto to Iowa. He's now the professor of pediatrics and chairman of pediatrics في Iowa. فالستدي هاي ما تنسى كلمة associations, ارتباطات, يعني ما تفهم خطأ انه PDA هي سبب هذه الأشياء. انما هذه الاشياء بتحدث مع البي دي اي, بتحدث مع, تختلف عن ايش, عن ان البي دي اي هي سببها. ولذلك يقولوا في الريسيرش association is not causation, يعني الارتباط ليس سببية, تمام, شيء مرتبط مع شيء بيحصلوا مع بعض, لا يعني انه هذا شيء سبب هذا الشيء. فنشيل هذا الشيء من دماغنا, يعني لازم عشان نفهم السلايز القادمة نفك الارتباط بين الاسوسيشن والكوزيشن. فلما نقول انه those outcomes are associated with the presence of PDA, ما يروح ذهنك انه لازم PDA هي السبب فيهم, مش بالضرورة. ممكن تكون سبب جزئي وارد, yes, physiologically it's as they say it's physiologically plausible, يعني منطقي ان تكون هي مشاركه, لكن مش بالضروره انها تكون سبب في كل هاي البلاوي اللي احنا شايفينها قدام. ففي association, اوكي. نتكلم عن البي دي اي في الليتريتشر, many RCTs, many 68 trials, اكثر من 5000 infant, يعني من خلال 40 سنه الماضيه اكثر من 68 RCT. هذا طبعا غير الريتروسبكتيف ريفيوز وغير المش عارف كوهورت ستاديز وغير وغير وغير. احنا بنتكلم على فقط only RCTs, تخيل 68, أظن الآن تجاوز 70 والله أعلم. في thousands of retrospective studies delineating association with poor outcomes, it was mentioned in the Cochrane review 43 مرة. تخيل عليها أكثر من 25 systematic review, 25 systematic review كلهم اللي يدرس endometacin, ibuprofen, paracetamol, طب ligation, طب early treatment, طب late treatment, لكن في كل هذا البحر من الدراسات لا يوجد دراسة واحدة درست treatment versus no treatment at all. يعني في early versus late, في مقارنة بين endo and placebo, مقارنة بين ibuprofen و placebo, paracetamol و placebo, مقارنة بين endo ibu, مقارنة بين ibuprofen و paracetamol, تمام؟ لكن ما حد قارن أبدا أنه leave the PDA, do not touch it and treat the PDA whether it's early or late. تخيل إحنا سنة 2020 دخلنا على 2021, لم يحدث على وجه الأرض دراسة قارنت بين no treatment and treatment. It is a problem. ليش problem؟ لأنه ethically it's not easy to recruit infants and see large PDA and do not treat them at all. يعني الواحد كده بيحس معقول, طب أنا صح, أنا ممكن أكون متسبب في ضرر, لأنه أي RCT بدك تسويها you need to convince yourself are you actually maybe causing harm to the participant babies. حرام, يعني هتصير حرام, لا يجوز. يعني لو انت في احتماليه انه يصير الموضوع فيه ضرر ما راح تسويه. ولذلك ethically it's not easy. طب انا هجيب بيبيات 50 بيبي هعطيهم علاج للبي دي اي, و50 بيبي والله ما انا المسهم. طب يا جماعه, طب ما هو يعني ممكن يكون في ضرر, فمش عارفين. ولذلك هذا هو السبب انه ما حد يعني عمل هذا النوع من الدراسات. هذه دراسه عن assessment of the HSPDA. يعني ايش HS؟ يعني hemodynamically significant. hemodynamically significant, احنا بنحب المصطلحات فيها تقعر كده, hemodynamic, يعني بدل ما نقول large PDA مثلا, hemodynamic significance. So hemodynamic significance is talks about amount of blood, not just the size of the PDA, the amount of blood and whether it's causing any clinical implications or not, whether it's causing acidosis or not, and so on. يعني تمام, ففي كريتيريا معينة أنا راح أعرضها بعد قليل. لكن هذه الدراسة حصلت تقريبا من 9 سنوات. They surveyed حوالي 659 neonatologists and there was wide variation among neonatologists and cardiologists when diagnosing HSPDA. فما كان في اتفاق بينهم. يعني كل واحد, لو أنا سألتكم 100 الآن بيحضروا ما شاء الله, لو سألتكم كل واحد إيش هو الهيمودينامك, how do you يعني diagnose hemodynamic significance, بجوز كل واحد يأتي بإيش بتعريف مختلف عن الثاني. فلا يوجد, يعني لا يوجد, هذه من المشكلات الأخرى إنه لا يوجد اتفاق عالمي على تعريف ال HSPDA. كل مستضيف بتعمل HSPDA بتكون لها تعريف خاص بها, and this is creating a problem. هاي الستدي زونينبرغ اتكلم برضو عن الديفينيشن, and in the conclusion he said there is a wide variety in the definition of HS ductus arteriosus. This finding implies that comparison of studies is difficult.
يعني عشان تفهم، عشان تقارن بين دراسه ودراسه، هم الاثنين بيتكلموا عن الاتش اتش اس بي اتش اس بي دي ام، بس عندهم تعريف مختلف، كل واحد بيعرفها بطريقه مختلفه. اذا كيف هتقارن بينهم؟ تصير مشكله. ففي انا بتكلم الان عن الصعوبات اللي ايش التي تواجه الباحثين الريسيرشرز في السيستماتيك ريفيوز. هي also said international consensus on the definition of HSPDA is needed to facilitate comparisons across studies. طبعا هذا كلام منطقي وبديهي يعني. بريسكوت هذه كانت she's a nurse actually. تخيل she's a nurse that did a study on the HSPDA but her study was really good. يعني كان proposal بيقول ليش يا جماعة ما نشخص، يعني نتفق، تعالوا نتفق على كريتيريا معينة لتشخيص ال HSPDA. فقالت clinical features يكون murmur في hyperdynamic precordium، في bounding pulses، في worsening distress respiratory يعني، في white pulse pressure، في hypotension، في metabolic acidosis. هذا clinical. في الإيكوكارديوغرافي اقترحت 5 أشياء: increased left atrium to aortic root ratio, cardiomegaly, left to right shunting increased, large ductus size and reversal flow in the major arteries. زي ايش الميجور arteries؟ زي مثلا الميدل مينينجيال artery او زي الميزنتريك artery، تمام، او زي يعني البرانشز اوف ذا ميزنتريك artery، او حتى ممكن في الاورطه. يعني اذا لقيت في reversal of the flow then this is really significant، يعني درجه انه الفلو في الدايستولي، طبعا نتكلم في الدايستوليك الان، ينعكس من الأورطة للبلمونر أرتري، that's really significant، تمام. فهذا كان الاقتراح تبعها بالنسبة للتعريف الـ HSPDA. طبعا أي واحد يستطيع أنه يستخدم هذا التابل for delineating hemodynamic significance in your unit يعني، تمام. فسنة 2014 في ميتا أناليسيز تكلموا عن الـ BNP اللي هو الـ Beta Natriuretic Peptide، ووجدوا أنه يعني ليش إحنا بنتكلم عن BNP. Now the BNP في الأدلتس هو مادة تفرزها عضلة القلب لما يكون في heart failure، معناها شغالة بزيادة. فناتريوريتك بيبتايد تشتغل لما تكون عضلة القلب تعبانة وتشتغل بزيادة، تفرز هذه المادة عشان تعمل ناتريوريسيز أو دايوريسيز يعني، فتساعد على وظيفة القلب. فالناس قالوا طب تعالوا نشوف BNP level في البلد ونربطها مع الهيمودينامكس سيجنفيس أو PDA، لأنه مع PDA بيكون في heart failure. لما يكون في heart failure نتوقع انه البي ان بي على شويه، تمام. فوجدوا ان في وايد فاريبيليتي بين ستاديز بالنسبه للبي ان بي، اند ذي ريكومندد ا كومبوزيت سكورينج سيستم تو انكلود جيستيشن اند كرونولوجيكال ايج سبيسيفيك بي ان بي فاليوز. يعني اتس نوت ويل ديفايند ات. سو فكره جيده نظريا لكن لم نجد لها بعد تطبيقا عمليا مفيدا، تمام. هذا هو الكلام عن البي ان بي. نتكلم شويه عن المانجمنت اوف بي دي. احنا الان 38 دقيقه، معنا تقريبا 20 دقيقه باقيه. I hope يعني you guys are not bored yet. So اولا نتكلم انه there is no RCTs that evaluated the effects of fibrillating persistent PDAs على long term. اتكلمنا من 3 or 4 slides قلنا انه لا يوجد دراسه على وجه الارض تكلمت عن تارك البي دي اي without treatment at all، اللي هو leave the PDA do not touch it at all. ما في، تمام. كل الـ RCTs reveal that wild symptoms of the hemodynamic significant PDA are reduced by closure. Long-term benefits have not been demonstrated without exception. إيش يعني هذا الكلام؟ يعني أنه لو قفلت الـ ductus سواء عملت ligation أو سواء أعطيت endo أو paracetamol أو ibuprofen أو whatever method you used for closure، الـ symptoms تبعت الـ HSPDA هتتحسن. اللي مثلا نفترض إذا كان في pulmonary edema، نفترض ان اذا كان في مثلا رينال امبيرمنت، كل هاي اشياء بتتحسن. احنا نتكلم على الشورت تيرم اوتكمز، شورت تيرم امبليكيشنز اوف ذا كلوزر. ولكن لا يوجد دراسه واحده اثبتت انه في اي لونج تيرم بنفيت. طبعا الناس راح تستغرب، طب يا دكتور عمر يعني كيف يعني؟ معلش يعني انا المفروض بيستفاد من الدكتال كلوزر، صح؟ طب ليش لونج تيرم ما فيش استفاده؟ ذا ريزن انه ما فيش لونج تيرم بنفيت هو الآتي، إنه في حاجة من الاثنين. في نظرية، النظرية الأولى إنه treatment itself has neurotoxic probability، يعني بمعنى أنا أعطيت treatment، هذا treatment قفل البي دي، والله ناجح وممتاز وشاطر ورائع وأنت أحسن دكتور في الدنيا، حلو، بس يا أخي treatment أعطيته له bad effect on the brain. So yes you close the PDA من جهة وحسنت الأوتكم، لكن on the long term أنت عملت زي البالانسنج كده، حسنت بعض الاوتكمز وسوقت بعض الاوتكمز، فاصبح في النهايه قريب البعض. هذا الاحتمال الاول، انه دايركت نيوروتوكسيستي
of the treatments used. السبب الآخر هو إن الـ PDA is not the cause of the bad outcome. يعني إحنا قلنا إنها تكون association. طب قفلت الـ PDA تمام؟ You didn't do anything لأنه الموربيديتي أو الـ underlying physiology اللي تسببت في الـ PDA هي نفسها الـ underlying physiology اللي تسببت في الـ bad outcomes, سواء كان الـ bad outcomes cerebral palsy ولا bronchopulmonary dysplasia ولا whatever. So treating the PDA did not improve anything, did not improve the underlying physiology. اللي هو زي ما قلنا it's just an association. So نظريتين لتفسير عدم وجود تحسن على المدى الطويل من الايش من علاجات الـ PDA. This is so now في السلايد القادمة نتكلم بسرعة وعلى عجالة عن طرق علاج الـ PDA. تمام؟ And then هتكلم على هل نعالج الـ PDA ولا ما نعالج الـ PDA. تمام؟ طرق علاج الـ PDA. أول طريقة اللي هو restricted versus liberal water intake, أو يعني لما تعمل T5 restriction بيبقى على 160 أو 150 mL per kilo per day. He has a large PDA. So you start thinking, should I restrict the T5? The answer is, in my opinion, yes. T5 restriction probably is the only thing that actually has been يعني well validated and has been shown to be safe for الـ PDA management. تمام؟ صح كان في كان في studies يعني في conflict عليها, لكن يعني basically تقليل الـ TFI in multiple studies more, it showed more benefit than studies that did not show any benefit. تمام؟ So in this study by Stephens في 2008 شوية قديمة demonstrated that only high fluid volumes and only on day 3 but not thereafter were independently predictive of HSPD. بمعنى انه بعد اليوم الثالث والهاي TFI كان في actual association. So عشان تفك هذا الassociation قلل شوية الفلويد and this will help decreasing الهاي left ventricular output. تمام؟ ففي كلام عليها كثير, لكن يعني basically it is potentially useful, I would say. يعني I wouldn't say it's definitely you have to. No, it's potentially useful. تمام؟ So if I wouldn't blame you if I come to the unit and see you haven't decreased the TFI, that's fine. يعني it's something that we can talk about. نقلل بالنسبة قد ايه fluid. I usually go down by 20. مثلا افترض بيبي على 140 نزلي له 120, بيبي على 160 نزلي له 140 130, يعني 20 to 30 يعني خلينا نقول يعني. تمام؟ This is the thing يعني about the PDA. طبعا ليش انا بقول 140 و 150؟ لانه انت مش هتعالجي PDA in day 1. يعني بيبي مثلا day 1 بياخد TFI 80 او 100 ملز بر كيلو, لو كان تيني تايني بريمي تعطيه 100 بر كيلو, لو كان مثلا اكبر شويه زي 26 ويكر 27 ويكر تعطيه 80 بر كيلو مثلا. فحتى لو عنده large PDA ما هو متوقع يكون عنده large PDA in the first day. So you don't do restriction in day 1 or day 2 or day 3 or 5. You start doing restriction later on. Day 5 مثلا, day 6, day 7 كده. يكون عندك ال PDA established already and it's causing problems. So at that time you start treating the PDA. طيب ماذا عن الليزكس؟ أنا عارف ناس كتير بيعشقوا الليزكس, يعني بيبي عنده PDA أعطيه ليزكس. طيب هل في أي evidence؟ الليزكس in fact increases prostaglandin production. So يعني لو بدك تفكر تفكير علمي صحيح, you should not give ليزكس. ليش؟ لأنه بيزود prostaglandin production in the kidney and hence it might actually cause the PDA to persist. طيب إمتى أعطي ليزكس؟ إمتى أعطي؟ أنا ممكن أنا كعمر الخطيب يعني I can give ليزكس one shot if there is pulmonary edema, if there is fluid overload. تمام؟ To treat the pulmonary edema, to treat the fluid overload, but not to treat the PDA. حلو؟ ف one shot, two shots بالكثير. إنما أمشي البيبي على regular lasix because he had a large PDA, يا جماعة هذا ليس طبا, ليس في الطب. إذا كنت بتعمل كده توقف, توقف الآن, ماشي؟ لأنك بتضر الطفل, بتأثر على سمعه وبتأثر على الدكتس, بتخليها مفتوحة لفترة أطول. And when the ductus closes while on lasix, it's not because of lasix, it closed in spite of lasix, برغم lasix. تمام؟ If the baby has heart failure, you want to give short term, yeah, يعني I don't mind. إحنا الآن بنتكلم على ال early treatment of PDA. بيبي عمره أسبوع. دكتورة أسماء حسن طه. دكتورة, yes, if the baby, أفترض different scenario الآن. بيبي الآن is 44 weeks corrected. He has heart failure, big heart, cardiomyopathy. He has a large PDA and there is no facility to do ligation yet. And so he has heart failure. So you start thinking, is the baby, should I give, yeah, you can give Lasix in that scenario to
to treat heart failure. لكن بيبي عمره أسبوع 27 week عنده large ductus and he started giving Lasix عشان PDA. لا, that doesn't make any sense. تمام؟ سهيلة إبراهيم. So restriction is therapeutic, not prophylactic. Yes, it's therapeutic. أنا عمرك ما تعملي fluid restriction just because خايفة من حدوث PDA. لا طبعا. إحنا بنستخدم fluid restriction لما يكون في established HSPDA and you know there is PDA and then you are doing it يعني as a therapeutic. So not prophylactic, no. تمام, خلي الأسئلة في الآخر عشان دكتور محمد عباطي ما يعصبش علينا. في كوكرين ريفيو نعمل عليه مش عارف إيش. So basically أجيب لكم من الآخر يعني, ها أنا جاي الآمن المستقبل. تمام, it's not suggested in preterm neonates with HSPDA because of impaired ductal closure in addition to increased creatinine and hyponatremia. So يا جماعة ابعدوا عن الليزيكس unless you are treating acute heart failure and يعني خلوه هو الاكسبشن مش هو النورم. ليزيكس is an exception please. طيب نتكلم عن الكوكس inhibitors, cyclooxygenase inhibitors. تمام, for closure of PDA. طيب المقارنة بين الاندوميثاسين ايبروفين, الاثنين حلوين, الاثنين بيشتغلوا حلوين. ان ايش مش حلوين انك تعطيهم, هم حلوين في المهمة بمعنى they close. Whether the closure itself is good or bad is a different story. So do not mix up studies. يعني ما تلاقي دراسة بتتكلم عن الايبوبروفين والاندوميثاسين, دراسة هاي تتكلم عن effectiveness, efficiency. So we know انه they both work and they actually both are superior للبارستامول. عشان اجيب لكم من الاخر ما يكون في confusion كتير. In general على مستوى العالم الآن the agent of preference for PDA closure هو whole ibuprofen and it's oral ibuprofen كمان. عشان إيش؟ عشان ما بتستخدم IV, it's sort of has a longer half life if you use it as oral, بيكون في prolonged absorption هاي الأشياء. So oral ibuprofen is actually preferred but it's as effective as endomethacin. تمام, الكوكرين ريفيو في 2015 بينت انه حتى superior لانه equally effective and had less side effects. تمام, less side effects. الناس مش بتبطل الاسئله, خلينا نشوف. Do hypervolemia reopen recently closed PDA? No, unless you are giving fluid boluses aggressively. يعني بتعطي مثلا 30 ملز per كيلو over half an hour. Yeah, you then it might reopen again. تمام, so يعني بس هايبر مجرد ان بيبي على تي اف اي مثلا 180 بير كيلو, هل هذا اللي هيخليه reopen؟ احنا بنتكلم عن reopen يعني واحده كانت already PDA closed and then you are reopening it. So probably no, but if it's open already, the ductus is already open, ال high تي اف اي is associated with prolonged opening. تمام, prolongation of the opening يعني. تمام, يبقى اذا عرفنا الايبوبروفين كويس بيسكر كويس الايش البي دي, يعني ناجح في هذه المهمه. لكن هل المهمه نفسها مطلوبه؟ هذا سؤال اخر. حلو, the reduction in IVH and PDA seen after prophylactic endomethacin has not improved long term. هذا من الاشياء العجيبه, هذا من الاشياء العجيبه. مش عارف مين فيكم سمع عن التيب ترايل اللي هي تي اي بي بي ترايل دان باي الدكتوره باربرا سميدت. She's a neonatologist that works now in Pennsylvania in the Children's Hospital of Philadelphia. Barbara and her husband, who is Harish Kirpalani, so basically they work in the same place now. يعني لكن باربرا عملت هاي الدراسة اللي هي تيب ترايل, عملتها في كانت في ماكماستر في كندا وقتها, حتى كان مركز الملك فيصل التخصصي اشترك في هذه الدراسة اللي هي تيب ترايل. Was a big RCT. قارنوا بين giving prophylactic endomethacin وعدم إعطاء الاندوميثاسين يعني اللي هو البلاسيبو, على قارنوا, عملوا دراسة على مرحلتين, مرحلة مبكرة على الـ IVH ومرحلة متأخرة على neurodevelopmental outcomes. ركزوا يا جماعة, هذا كلام مهم جدا. And يعني لو حظك حيجي تحتي في امتحانات الـ neonatology, I have asked this question تقريبا في كل امتحان, انه ليش, لماذا تظن انه التيب ترايل didn't show good near developmental outcomes مع انه الاي في اتش كان احسن. فالتيب ترايل قللت يعني اوضحت الاتي, اوضحت انه الاندوميثاسين بروفيلاكسيس does in fact reduce the incidence of IVH. حلو, لكن الامتداد تبع الدراسه بين انه ما فيش اختلاف في الاوتكمز, في الاخر كانت واحده ما فيش اي اختلاف بينهم. فالتيب ترايل
يلا كويس، اللي عايز يغش يعني في المستقبل. التيب ترايلز يعني معلومه خطيره جدا، معلومه مهمه جدا، بينت انه الانيميتسين ناجح في تقليل الاي في اتش. يعني انت اعطيت انيميتسين بروفلاكسز قلل البي دي اي، وبالتالي لما البي دي اي قلت قلل الاي في اتش، لكن لما عملت لونج تيرم فول اب ما كانش في اي فرق، النيو دول متل كام ذا سيم. فالواحد بيشد في شعره يا جماعه ليش؟ المفروض الانيميتسين بروفلاكسز يكون كويس. الغريب انه باربرا نفسها شي از نوت يوزينج بروفلاكتيك انيميتسين. تخيل يعني احنا، انا اعرف ناس بيستخدموا، يا جماعه صاحبه الدراسه نفسها مش مستخدمه. ليش؟ لانه بتقول لك انا بعطي ميديكيشن علشان اللونج تيرم اوت كم، مش عشان الشورت تيرم اوت كم، عشان اللونج تيرم اوت كم، اند اتس نوت كوزينج اني بنفيت في اللونج تيرم. تمام؟ فالواحد بيتساءل اجابه هذا السؤال كالاتي: اولا ان الاندوميتاسين قد يكون له نيوروتوكسيستي، فانت صح بتقلل البي دي اي وبتقلل الاي في اتش، بارك الله فيك وشكرا وحسنت الاي في اتش، لكن تسببت في اذى في هذا مخ البريتيرم بيبي عن طريق الاندوميتاسين اتسلف. ف يس انت قللت الاي في اتش وتسببت في اذى المجموعه الثانيه، تركت الاي في اتش زي ما هو بالنسبه العاديه المعروفه ولم تتسبب في اذى. تمام؟ فهذا هو التفسير المحتمل الاول. تمام؟ التفسير المحتمل الاول. التفسير المحتمل الثاني هو اللي انا قلته برضو a few slides ago، انه yes you treated the PDA and you reduced its complication but you did not treat the underlying physiology اللي هو causing PDA، الموربيديتي، الانفلاماتوري بروسيس. PDA يا جماعه تكون فاتحه لان في systemic inflammatory response عند البيبي، فما يكون عنده systemic inflammatory response تكون PDA مفتوحه اكثر. هل انت لما تعطي endometriosis بتقلل systemic inflammation؟ you don't do that right. You just يعني زي بالضبط ولد عنده حرارة، ولد عنده حرارة حلو وعنده مننجايتس، جميل. نفترض جبت مثلا 50 طفل عندهم مننجايتس وعندهم حرارة، و50 طفل عندهم مننجايتس ما عندهمش حرارة. أعطيت التو جروبس باراسيتامول، الجروب اللي أخذ باراسيتامول حرارتها هتنزل، والجروب اللي ما أخذ باراسيتامول حرارتها مش هتنزل، لكن التو جروبس ماكلين هواء. ليش؟ لان هم الاثنين عندهم مننجايتس. So you did not treat the مننجايتس، just عالجت الحرارة. فهي نفس الفكرة، الاندوميتاسين عالج ال اي في اتش، عالج ال بي دي اي نزل شوي، لكن did not treat the underlying physiology اللي هو البريماتوريتي، اللي هو systemic inflammatory response وهي الاشياء. فلذلك يعني هذول التو بروبوزد ثيوريز لعدم نجاح الاندوميتاسين في تحسين اللونج تيرم اوتكم. طيب باراسيتامول، الباراسيتامول از افكتيف، في شويه يعني كونسيرنز على اللونج تيرم، معلش نرجع ثاني في الانيمال ستاديز، يعني في كلام على الادفيرس نيورو ديفلوبمنتال افكتس، وفي دراسات كتير بتتكلم بتربط بين الاي دي اتش دي وبين الاوتيزم من جهه، وبين الباراسيتامول اكسبوجر ديورينج بريجنسي، يعني الامهات اللي بياخذوا باراسيتامول ديورينج بريجنسي في كلام على انه والله فعلا الباراسيتامول نفسه ممكن ايش يؤدي الى تدهور المينتال او النيورو ديفلوبمنتال ستاتس اوف ذا اوتكم. فولذلك الفيميل دكتورز اللي معانا حتى الباراسيتامول مش امن 100%، تخيل حتى الباراسيتامول مش امن 100%. So if you're pregnant or you know somebody who's pregnant ما تخليهمش يبلعوا اقراص البنادول كده كانه سيف. It's not safe. Nothing is safe in pregnancy. Nothing. ما عدا الفيتامينز يعني يمكن. طيب الليجيشن، طبعا الليجيشن is effective. We know that is effective. ولكن طبعا بنخلي البيبيات اللي هم تعبانين on the long term، يعني بيبي تأخر وعمره الآن corrected، يعني is old older baby ومش عايزة تقفل وكذا، then we ask for ligation. لكن في طبعا ايش associations between ligation and between the bad outcomes أو the other comorbidities زي renal failure والneck والcoagulopathy وهي الأشياء، لأنك بتفتح صدر بيبي عنده systemic inflammation. He's a preterm baby. He's ليش البيبيات بينولدوا preterm يا جماعة؟ معظم الامهات بتولد يعني بعيدا عن البري كلامسيا وبعيدا عن الاشياء الثانيه، لكن معظم اسباب البريماتوريتي هو كوريو امينايتس. ففي سيستميك انفلاماتوري. تخيل انت بتفتح صدر بيبي عنده سيستميك انفلاميشن، يور جونا كوز بروبلمز يعني. تمام؟ فالليجيشن از نوت ذا، يعني بنخليه اخر حاجه. في طبعا ترانس كاثر كلوجر قليل في بلادنا، يعني موجود في كحاجه تجريبيه في بلاد الغرب. تمام؟ البريسكوت في دراستها قالت it seems prudent for the practitioner to limit fluids as much as possible. هذا بالنسبة للفلويدز. طيب why do we care to treat early؟ طيب لو انت هتسأل نفسك يعني ليش عايز تعالج عندك large PDA، ليش عايز تعالجها؟
physiological reasons لانه اذا اخرت العلاج مش هيكون في good response after 2 weeks. هذا الشائع. تمام. والسبب الثاني ان احنا كاطباء بنحب نعالج. يعني انت تروح المستشفى ما شاء الله نازل من بيتك الصبح ومتشيك ولابس الوايت كوت الابيض تبعك دكتور, يعني دكتور قد الدنيا, وبتروح تعمل راوند على البيبي وبتسمع تحط سماعات تلاقي مرمر تخلو بتلاقي ايكو, الايكو بتلاقي لارج بي دي اي. مش معقول هتروح بيتك يعني اخر النهار وانت مش معالج بي دي اي, صح؟ احنا بنحب نعالج, هو كده احنا مخلوقين بنحب نعالج. فللاسف يعني if we talk about psychological things in neonatology راح تفاجئ كثير مفاجئات. فيا جماعه يعني we need to think not everything that can be treated should be treated. حلو. يعني ايش, مش كل حاجه قابله للعلاج لازم تتعالج, لانه العلاج نفسه قد يكون له سايد افكتس. كلاكو ميد كلاكو هاي كثير حلوه الدراسه. He made a randomized placebo control trial of early treatment of the patent ductus arteriosus. This is the recruitment arm. خلينا نخفض الconclusion على طول. قال لك ان medical treatment نقرأها كلها. Early cardiac ultrasound اللي هو ال echo يعني of a large PDA is feasible and safe. You can treat easily and it's safe to treat. But it resulted in a reduction in early pulmonary hemorrhage. يعني حسن early outcomes زي ما قلنا, but later medical treatment had no effect on the primary outcome of death or abnormal cranial ultrasound. بمعنى انه ال outcomes المهمة اللي هي المورتاليتي و الابنورمال cranial ultrasound في هاي الستدي لم تتغير, رغم انه ال early outcome كان انه في less pulmonary hemorrhage, reduction in pulmonary hemorrhage. برضو بيعيدنا لنفس النقطة اللي هي انه مش كل دواء بيؤدي الى تحسن في الشورت اوتكمز هو دواء كويس. مش كل دواء بيعمل شورت تيرم اوتكم امبروفمنت هو دواء كويس. الساعه 9 يعني ان شاء الله بالكثير 5 دقائق واكون خلصت. يعني البي دي اي توليريت ستدي في 2018 هذا كلايمان لو تلاحظوا الاسم برضو ثاني اسمها بي دي اي توليريت باختصار شديد. بي دي اي توليريت معناها بي دي اي تو ليف اور تريت ايرلي, يعني يتركها ولا نعالجها بدري, عشان كده يسموها PDA tolerate. And basically what they found, شوفوا كم اسم في الصدى ما شاء الله يبين لك قديش الصدى كبيرة. يعني تخيل كم بيبي they included in this study. 855 طفل في الأول كانوا 1788. It's a huge RCT, one of the best RCTs في الـ PDA. الconclusion تبع الصدى عشان ما نضيعش وقت في الجداول وهي الأشياء, قال لك in preterm babies أقل من 28 أسبوع with moderate to large PDA who were receiving respiratory support after the first week, early treatment did not reduce PDA ligations or the presence of PDA at discharge, تمام, and did not improve any of the pre-specified secondary outcomes, but delayed full feeding and was associated with higher rates of late onset sepsis and death in infants أكثر من 26 أسبوع of gestation. يعني بالعربي إنه هذا العلاج المبكر للـ PDA within the first two weeks of life, تمام, لم يؤدي إلى أي تحسن في تقليل الحاجة للligations, ولا أدى لتحسن في وجود PDA at the time of discharge, تمام, ولا أدى لأي تحسن في أي secondary outcome, ولكن حتى أدى إلى شيء أسوأ اللي هو إيش, أدى إلى تأخير delaying في الفول feed. تخيل إيش اللي هو early treatment versus later treatment اللي هو بعد أسبوعين. شوف يعني هاي الستدي قارنت بين إيش, بين early وليت, ما قارنت بين treatment and no treatment, لا بس فقط بين early وليت. يعني لو هنستفيد حاجة من هاي الستدي إنه يا جماعة خلونا نستنى, ما تستعجلش على PDA يمكن تقفل لحالها. فعندك baby with large PDA in the first two weeks of life, it's probably safe to wait, it's probably safe to wait. تمام. The most recent RCT اسمها ترايو كابي ستدي, برضو كلايمان اللي عملها. الفيرست اوثر روز, بس كلايمان كان فيها, كان هو ال بي اي اللي هو برنسبل انفستيجيتور. ببلشد ذيس مانث, ذيس از ا براند نيو ار سي تي. تمام. قارن بين انفانتس بورن ات يعني 24 تو 27 ويكس وذ لارج بي دي اي اون ايكو ات 6 تو 12 اورز سينس بيرث, ايبوبروفين فيرسس بلاسيبو يعني نو تريتمنت. تمام. Survival 24 months, هذا كان outcome تبعهم, و cerebral palsy. Survival كان 71%, sorry, survival without a cerebral palsy على عمر السنتين. Survival without CP على عمر السنتين كان 71% في الجماعة اللي أخذوا ibuprofen و
عفوا في الجماعه اللي اخذوا بلاسيبو اللي هو الاخضر وسووا 71، يعني بالضبط زي بعض، ما فيش اي فرق بينهم. انك اعطيت ايرلي ايبروفين فيرسس ايرلي بلاسيبو لهذا العدد من الاطفال، وجدوا ان السرفايفل الى عمر السنتين without CP كان واحد. شفت دليل اخر من الادله. This is an RCT and it's published on EBNEO. By the way, if you are not aware of EBNEO, you need to make sure you are aware. موجود على الفيسبوك وعلى تويتر على انستغرام EBNEO، يعني evidence based neonatology. تابعوها يا جماعه. And by the way, I work as an editor معهم. يعني this is the most recent Cochrane review done by Sovik Mitra. Sovik Mitra is a neonatologist of Halifax, Canada. اتكلم على this is, inshallah, the last slide. يعني خلاص 14 RCTs, 900 infant. يعني قارن بين ال early versus expectant treatment أو very early versus expectant. الconclusion تبعه كان ال early treatment of hemodynamic syphilis PDA probably does not reduce mortality in preterm infants and actually may increase exposure ل ال NSAIDs. يعني بتعرض الطفل لدواء زي الايبوبروفين أو الاندوميثاسين بلا داعي ولا يحسن ال mortality at all. This is it's a brand new Cochrane RCT, Cochrane review this month, published December 2020. فلو انت عندك شك هذا احدث evidence موجود. تمام. This is a poll posted بتاريخ 17 ديسمبر 2020. تخيل، يعني من خمس ايام على تويتر. مع ذلك بعد كل هاي الدراسات يا جماعه شد في شعري رسميا، وجدوا انه الناس بتعالج in the first 7 days inspired by our EBNEO alerts today. In my NICU, I would usually provide medical treatment to a preterm infant with a hemodynamically significant PDA. الناس اختاروا 41% الأغلبية قالك هعالج خلال. يا جماعة يعني طب احنا بح صوتنا واحنا نتكلم انه الـ early treatment is not effective. فبيخلي سيف هذا الطفل. هذا نظرتي لما شفت نتيجة الاستطلاع الرأي. أتمنى انه استطلاع الرأي الآن يعني among the 100 people attending this presentation is better than this, that they will say not in the first 7 days. Please, not in the first 7 days of life. This is the take-home messages. PDA is an association, not accusation. Avoiding liberal fluid intake may help close the PDA. Ibuprofen seems to be effective. Please avoid Lasix. Early treatment is unlikely to improve outcomes. The conservative treatment is feasible and safe, and that further trials are still needed to delineate the safety of no treatment at all. وإلى هنا نصل إلى نهاية البرزنتيشن. السلام عليكم محمد. شكرا جزيلا. عفوا جزيلا. شكرا محمد على المحاضرة الجميلة. دخل باسم براد بيت. عندي سؤالين. السؤال الاول، الدوز في ايبوبروفين، في نيو جايد لاينز بتقول 20 و10 و10 بيتر زان 10 و5 و5. حضرتك بتأيد اي طريقه؟ السؤال الثاني، في كونتر اديكيشن ان احنا نستعمل الميديكال تريتمنت سواء ايبوبروفين او اندوميثاسين زي مثلا بليتلت كاونت او يكون في اي في اتش اكتر من جريد 2 او في اي حاجه من الحاجات الثانيه تمنع ان احنا نستعمل medical treatment. السؤال الثالث، الفيدنج، what to do. اوكي تمام. طيب بسم الله الرحمن الرحيم. بالنسبه للايبوبروفين دوز، there is no strong evidence that supports this or that. So I personally would prefer a lower dose. Now until there is a stronger evidence that shows the higher dose is safe on long term, then I would probably move to the long term. But يعني always remember إنه السؤال الأول مش كامل دوز الايبوبروفين يا جماعة. السؤال الأول should I treat the PDA or not؟ هذا هو السؤال المفروض الواحد يسأل نفسه، should I treat or not. حلو. فإذا يعني خلاص ارتحت نفسيا وأنه هذا هو التريتمنت ما يرضي الله عز وجل، then use oral ibuprofen if the baby does not have neck. baby ما عندوش necrotizing enterocolitis، ما عندوش contraindication للoral، then الاورال هو is the best. oral ibuprofen is the agent number one. agent number one. اذا عندك oral ibuprofen وبيبي قادر انه ياخذه orally هو الايبوبروفين. and do not stop feeding. do not stop feeding. unless baby عنده neck، عنده counter indication feeding. هذا this another story. تمام؟ طيب في بعض اليونتس بتعمل holding
للانكريمنت، بمعنى البيبي وصل مثلا 8 ام ال وفيدنج اوت اوف مثلا 16 ماشي ذاتس فاين، يعني هو كلها يومين يعني مش قضيه كبيره. يو كان يو كان هولد ذا انكريمنت، بس ما تحطش بيبي ان بي او عشان بياخد تريتمنت للبي دي اي، يعني it doesn't make sense يعني. So and don't reduce the amount. Just خلاص اعمل hold للamount اللي هو بياخدها already وكمل العلاج. طبعا انا بتكلم على بيبي ما عنده neck، ما عنده bowel problems. تمام. طيب بالنسبه للكرياتينين and platelets، most units use a count of 100,000 to give. في بعض الناس ممكن يخبر ب 50,000 that's fine. يعني هو في النهايه it's a physiology، يعني هو الخوف انه those non-steroid inflammatory بيزودوا bleeding tendency وممكن يعمل bleeding. ف 100,000 كويس. كرياتينين ما يكونش اكتر من 100 في اليونت اللي تستخدم الملي مول per liter، مش المليجرام يعني، اللي هو 100 بعرفش كان بيطلع بالمليجرام 100 بس. هذا بالنسبه للكرياتينين بليتليتس فيدنج. اظن جاوبت على يعني على الاسئله الاولى. يعني محمد شحاته بيسال وين اي تريت بي دي اي ان فول تيرم انفنتس؟ على الاقل بعد 4 اسابيع. هنتكلم يعني بيبي يعني عنده signs of heart failure that should be managed by cardiology not by you. يعني this is not a united PDA. تمام. So baby عنده PDA بترمي مثلا نفترض دخل لك ميكونيوم اسبريشن مثلا، فقدرا عملت له ايكو عنده لارج PDA على عمر 4 ايام، اطلب له كارديولوجي. يعني هم عاده بيقول لك استنى ممكن يقفل لوحده مش عارف ايش الى اخره، ما قفلش لوحده. هذا بي ممكن يعمل ترانس كاسل كلوزر، يعني ممكن يعملوا له هذا بيسموه امبريلا، يعني بيدخلوا كسر كده بطريقه بيقفلوه يعني اذا كان بيبي كبير يعني. فمانج ثرو كارديولوجي. تمام. دكتور محمد عاشور فور 2021 30 دايز ناو ان اور يونت نون انفيسيف فنتيليشن ديفيكولت تو وين هاز لارج بي دي اي وي ترايل 3 كورسز ان ليزكس ناو اور ويتينج تو لاجيشن. يا ليزكس هاز نو رول انليس يا محمد يا عاشور انليس البيبي عنده هارت فيلير. إذا ما عنده heart failure there is no need for Lasix. Just ask for ligation. تمام. So Lasix if there is heart failure. تمام. دراسات البلاسيبو دكتور ABK محمود. دراسات البلاسيبو لماذا لا تعتبر مقارنة بين العلاج وعدم العلاج؟ ليش أنا أقول لك؟ أنا I showed it in the slides. لأن البلاسيبو هو قال لك خلال الأسبوعين الأوائل هاتي بلاسيبو أو هاتي ايبوبروفين. حلو. بعد الاسبوعين البيبي بطل في الاستدي. فايتس اب تو ذا نيوناتولوجيست تريتنج ان لو عنده بي دي اي ممكن يعالجه. 62% من اللي كانوا على البلاسيبو اخذوا ايبوبروفين، فبالتالي ذلك لا تصلح كعلاج وعدم علاج. لانه 62% من الاطفال ذيس ذا موست ريسنت ار سي تي اقراها لو سمحت على موقع الايبنيو على حساب الايبنيو في تويتر. اند اف يو كانت فايند ات كونتاكت مي على تليفوني او على الماسنجر. عندي حساب فيسبوك عندي تويتر فكونكت وذ مي اي ويل سند يو اني ثينج ذات يو وانت يعني اني ثينج اي ستدي بي دي اي ريليتد كلمني ان شاء الله. كلاكسي اس 5 ريزد هاندز تفضل اسال. السلام عليكم. عليكم السلام ورحمه الله. كنت قرات ان الدوز بتاعت الايبوبروفين ممكن تزيد ل 18 ملي جرام اول دوز وبعد كده 9 و9 في حاله لو احنا بعد اول اسبوع او بعد 10 ايام. هل ده بيتطبق ولا دي ما يعني في قبلك سألوا نفس السؤال. يعني في دوز لي 20 ميلي جرام مش عارف 10 10. انا وات يعني ماي نوليدج على الايفيدنس اوف سيفتي از نوت فيري جود. اي دونت نو ات مايت بي جود مايت نوت بي جود. سو انا شخصيا اي بريفير ذا لوور دوز. ناو اف يو فيل سيف جيفينج ذا هاير دوز ذاتس فاين. يعني اي دونت سي it a big issue as long as you're monitoring the urine output, you're monitoring you know the side effects of ibuprofen. يعني هذا هو يعني platelet والكرياتين وهي الاشياء يعني. طيب المعلومه الثانيه اللي هي بتقول ان انا ممكن ان كده البي دي اي هتقفل في خلال يومين او 3 ايام، هل ده ممكن يخلينا اخر التريتمنت بعد الفتره دي؟ يا اخي انا صوتي باح واحنا نتكلم على تاخير العلاج بعد الاسبوعين الاوائل اذا في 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 البريتيرم بيبيز. And there is no evidence في كل الـ RCTs إنه الـ early treatment is not showing evidence of benefit. It's not showing evidence of benefit. فتأخير العلاج دائماً أحسن. دائماً أحسن. لا تتردد. واللي يقول لك لا ما عندكش دليل
كل الادله موجوده. كوكرين ريفيو ذا موست ريسنت كوكرين ريفيو ببلش ذيس مانث ديسمبر. كلايمان ستاديز دور على كلايمان اكتب كلايمان بي دي اي كده في الباب ميد هتلاقي كل الستاديز بي دي اي تو ريت كلهم بيتكلموا انه الايرلي تريتمنت از نوت بينيفيشال. حلو الليت تريتمنت از بيتر. ناو ليت تريتمنت فيرسس نو تريتمنت ما حد درسه احنا مش عارفين يعني. انا عمر خطيب اي دونت هاف انفورميشن بات زيرو تريتمنت ات اول يعني انك تتركها بلا علاج تماما يعني. معلش يا دكتور بعد اذن حضرتك. طيب انا لو مثلا عيان بيبي بري تيرم وكده وعملت الايكو في الاول وطلع البي جي اي مثلا 5 والبيبي مشي كويس وبعد اسبوعين اجلتها زي ما حضرتك قلت ورجعت عملت طلعت البي جي اي حجمها بتصغر اكمل ولا اقفل؟ تكملي التريتمنت يعني انت بدات التريتمنت؟ لا انا ما مديتش تريتمنت هي قفلت لوحدها اجلتها اسبوعين بعيد الايكو عشان اعرف انا فين لقيتها الحجم قل بقت مثلا من 5.5 بقت 3.5 هل اكمل وزاوت تريتمنت ولا ان انا ابدا ما ينفعش بقى خلاص عند اسبوعين ابدا ما حصلليش اي كومبليكيشن يعني. تمام سو اولا 3.5 از بيج 3.5 بيج از ا لارج بي دي اي 5.5 از ا هيوج بي دي اي تمام يور توكينج مليمترز هنا حلو ف 3.5 از ا هيوج بي دي اي سو ذا كويستشن ذات يو نيد تو اسك يور سيلف از ذيس بي دي اي hemodynamic significant or not. That هو هذا السؤال اللي تسألين نفسك. كيف أعرف إنه hemodynamic significant؟ الجدول تبع بريسكوت اللي أنا وريته. بريسكوت في clinical criteria وفي echocardiographic criteria. من clinical هل في hypotension, white wall suppression, metabolic acidosis, difficult to wean. تمام في 6 أو 7. وفي الإيكو في dilated left atrium, cardiomegaly, amount of shunt. هاي كل أشياء. ف ask yourself Am I dealing يعني الحجم لوحده لا يكفي لتقرير العلاج لازم تكون HS hemodynamically significant فبس هذا هو السؤال فإذا كانت HSPDA على عمر ما عرفش أنت بتقولي أسبوعين ثلاثة yes يعني yes treat it لأنه إحنا في السيفر بيريود اللي هي تخطين أول أسبوع. طيب معلش يا دكتور حضرتك بتقول في السيف بيريد يعني قصدي حضرتك ان بعد اسبوعين هيبدا بقى الاندوميسيسن والباراسيتامول والايبوبروفين يعملوا نيورال افكت يعني يعني قبل اسبوعين هيعملوا بعد اسبوعين مش هيعملوا في الاسبوعين الاوائل ما هو احنا العلم البشري كيف بيجي من خلال الدراسات قارنت اول اسبوعين بما بعد الاول اسبوعين يعني ما قارنتش مثلا اول 20 يوم مثلا اول 17 يوم قارن اول اسبوعين بالاسبوعين اللي بعد كده فوجدوا انه الايرلي تريتمنت ديد نوت امبروف الاوتكمز يعني لو انت عالجت بدري البيبي في بيبيات اكتر هيتعرضوا لتريتمنت ملوش داعي لو استنيتي بعد الاسبوعين في احتماليه انها تعمل سبونتينس كلوجر وبالتالي انه لسه مفتوح ولسه هي مدرسه سيجنيفيكانت فهذه الحاله تعطي تريتمنت هذا هو سبب الانتظار انك انت تقللي عدد البيبيات اللي هياخدوا ايبوبروفين واندوميتاسين واضح دعاء اسماعيل what about feeding in case of reversal diastolic mesenteric flow in hs pda is the treatment of reopen pda same as the treatment of pda طيب نجاوب على by the way very good questions عملنا ايكو and we scanned بيان في reversal so هذا البيبي is at risk of having neck so I would probably hold the feeds I would probably keep this baby NPO because he's at risk of developing neck so he's a pending neck تمام so in this case يا دعاء I will close I will stop feeding يعني السؤال الثاني the treatment of reopened هو treatment of PDA yes the same treatment there is no difference between them يعني a second course you can give a second course of the same medication you can give another course of another medication كلام كثير يعني مفيش في يعني كل واحد بي whatever he feels safe with يعني من هواوي يقول if baby with HSPDA on mechanical vent what's the best mode and parameters of mechanical vent so by the way very good question بصفة عامة مطلوب انه C2 يكون مرتفع شويه يعني whatever vent mode you're using مش فارقه بس مطلوب انك تعمل شويه permissive hypercapnia علشان الاسيدوزيس هذا بيعمل pulmonary vasoconstriction فيقلل الشنط يقلل left to right shunt so شويه permissive hypercapnia is needed تمام so aim for higher C2 whatever mode you're using مش فارقه انا شخصيا بستخدم AC VG assist control volume guarantee for any baby who needs
to be intubated يعني. لأنه الـ SIMV مود والـ pressure support مود for me are working. وقت ليت عشيني دكتور عمر, in the first 2 weeks if we have a pulmonary congestion is it okay to give multiple shots of Lasix or a few days of fluid restriction is okay? Fluid restriction is better. If it doesn't work then PRN Lasix احسن من regular Lasix PRN. تمام. طيب دكتور عمر يعني جزاكم الله خيرا على الانفورماتيف ليكتشر, الله يكرمك. انا بس طبعا عايز يعني اشكرك جدا, انا يعني اول ما عرضت على حضرتك اللي انت تقول لنا المحاضره فوافقت على طول, انا عارف وقتك اكيد يعني ضيق. جزاك الله خير, يعني ربنا يجزيك خير ويبارك فيك ان شاء الله. يعني كل الاسئله ان شاء الله يعني اتجاوب عليها, فيعني اعتقد كده علشان يعني ما نطولش اكتر من كده ان شاء الله ممكن يعني ننهي لو ما عندكش مانع ان شاء الله. انا ما عنديش مانع. جزاك الله خير, انا اتشرفت بكم جميعا, بارك الله فيكم والسلام عليكم ورحمه الله وبركاته. هابا جود نايت. Ah. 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 Ah.